مزدور، محنت ڪش ۽ غريب ساٿيو ۽ هن جدوجهد ڪميٽيء جا جيڪي هن جدوجهد جا اڄ انهن ايڏو اسان جو اهي شهيد محترمه بينظير ڀٽو جا ساٿي اهي اڄ هتي ويهي اهو ثابت ڪري رهيا آهن ته هي توهان سان گڏ آهن، هي اسان سان گڏ آهن. ڪڏهن گهر اڏارڻ ڏنو اٿئون نه وري گهر اڏارڻ ڏيندا. ڌرڻي ۾ ڪجهه ماڻهو اچن ٿا سور پنهنجا. گورنمينٽ وارن جي طرفان ڪجهه شيون اڳ ۾ هڪڙي وضاحت ٿيل آ اسان پنهنجي سنڌ گورنمينٽ جي طرفان توهان کي اها يقين دهاني ڏيارينداسين ڇو جو توهان جي آڏو اڄ سڀ ماڻهو سمجهن ٿا ته ان اشو ۾ ان عمل ۾ توهان ڏسو ٿا ته جيڪي ماڻهو ڪجهه نٿا ڪري سگهن ڪڏهن گهر ٺهرائڻ جا اشو ڪري ماڻهن کي اوڏي ٿا ڊائيورٽ ڪن، ڪڏهن ڪهڙا اشو ٿا ڪن، جي هتي ڪم ٿيا آهن، سنڌ ۾ ڪم ٿيا آهن، پاڪستان ۾ ڪم ٿيا آهن ته پاڪستان پيپلز پارٽيء جي دور ۾ ٿيا آهن پر اسان اها شيء ضرور چونداسين ته اڄ تقريرن نعرن جون ڳالهيون نه آهن، توهان ڏسندو جٿي توهان ڀائر اسان کي سڏيندو اسان اوهان سان گڏ هونداسين.